ایاک نعبد و ایاک نستعین. قانون دا خطابت امدار ہے اور دا کتابوں عام قانون دار ہے. چکل او مسئلہ پا دلہ سر ثابت کی نبیا داغے نتائج ذکر کی دائے آثار دیدے پرم دعوی بیان شو بدلیلون سرا نپیا کنا بدو دی سروی نتیجہ و تفریح بما قبل دی تفریح کی دا فائدہ دیتا ہوئی تفریح دا توحید دا الوہیت یا توحید العبودیت اسی شبانے پر توحید دا ربوبیت اور اسماء و صفات مان مخی سے بیان کریں مخی بیان کر توحید دا ربوبیت اور اسماء و صفات اس بیانی توحید دا عبودیت ولی اول مستلزم نے دپار دسانی اور ثانی شرے دا لازم نے دا اول سرا کل چوسڑے قید ساتھی چ اللہ رب دے ربوبیت کے اثر شریک نشتا او دا دانونے دی نو لازم دار چ بندگی باغلا خاص کی گا او مدد بصرف آغا نواڑی ناول مستلزم شو دپار دتوائم لکسنگ چی توحید الوہیت چرے لازم دے داول سرے او سڑے چ اللہ رب گنی نو لازم اور سردار چ عبدیت پہ معاملہ خاص کی گا اور برے کے رد دے پائے مشرکین چاہی ربوبیت دا اللہ مانا مخی تیر شول نامخکنی صفات منل اللہ ربانا نورد کی ہر کل شتاسو اللہ رب منے نو معبود و منے کنے بالحق بندگی دا غیر اللہ والی کوئے اور دا اصل کی ربط شدد آیت دما قبل سرا لیکن نتیجہ چی متفرین پمخ کے دعوی استدلال باندھے اور اگر ذکر کی بغیر حرف عطفنا منطق کی تصویر کنا العالم متغیر وکل متغیر حادث بیاوی فالعالم حادث کل بغفی ہوئی کلو نوئی وہ پکی نرازی نو دا نتیجہ دا پار دا ما قبل نتیجہ رسو ذکر کی کنا دا ربط ما قبل سر بلبت داشے چھے ربوبیت ادغنمون دا اللہ تعالی مستلزم دی عبودیت لرا بلا ملزوم پسے لازم ذکر کی کر یا کنابدو رزق ہے پسے ذکر کر دیکھ بیاناست حکمت الہی ہے چمخ کی صیغے غائب روانی ہے ذکر اسم ظاہر سی یا آغاسی آغا دلات کی بغائب باندھے اللہ رب العالمین دے اللہ رحمان رحیم دے اللہ مالک یوم الدین دے دا غائب شکر اس وسر مخاطبہ کی یا اللہ منگا خاص تعالی بندگی کہوں دی تفویل پا کلام کے التفات ہوئی خدا لکلی علماء دمانی دبدیے کہ التفات پا کلام کے حسن پیدا کی ہم در فساد بلاغت سر تعلق لری اگر التفات کے بیان التبیان کی مویل اشپگ اقسام دی مختصر معنی متول کی مویدہ دل تکیو قسم روڑو دا غائب نے التفات کو مخاطب تا ایاکا دا غائب نے التفات شو مخاطب تا دا التفات قریب دے ذکر عام صیغو دا غائب پسی مخاطب راضی کرنا متکلم بیروس راضی نو ذکر ہے کہ معنی دا التفات دے التفات پازے کی چکم دے ساہمیتی معلوم ہے کہ مسئلہ عبدیت دا دیر اہم مسئلہ پری کی بل حکمت امدارے مخ کو صرف اللہ علیہ صفات ویلو پر طریقہ دا حمد اس ایاک نعبدو دیتا اقرار ہوئی اقرار دا عبدیت دا پار دا اللہ احد دا عبدیت دا اللہ سرا اور قاعدہ دائی پہ اقرار و باحد کی سڑے مخاطبہ کی بیا کر
ذکر دلتا مخاطبہ ذکر کرا. اور دی عبادت تا مخی مویلو دی دا حق دا الوحیت وی پدی کی اول ایا کروڑی ایا کا دا درسو نعبدو دا پارا مفعول دے اصل کسو نعبدو کا نو مفعول مخ کی کو فعل باندے ناس کافو یوازان ننس مال ایا اور سر لگو ایا کا نعبدو دے اولی دا سے اکڑا نعبدو کہ اولی نہیں دا ذکر چی نفس عبادت ثابتول اللہ نے مقصد نہیں نفس عبادت کے مشرکان جگڑم نشتا ذکر دے ذیل کے مات تبیان کلی کلی لوی تفصیل سرا چی مشرکان و عبادتون منل منز مانو زکاة و روجی و حج و طوافونا بلکہ دیتونا و قصاصونا غسل دا جنابت قسامت دا طول منل نخو جگڑا پا عبادت کی نشتا کن جگڑا دا پا تخصیص دا عبادت کے باللہ نفی دا عبادت ان غیر اللہ نو کہہ دے کہ تخصیص ذکر کا پلفظ یا کا سرا یا کا کہ دا تخصیص دری طریقی دی باری یو آنا یو مشہور طریقہ دا چھے تقدیم دا ما حق و تاخیر فیدہ کی حصر و تخصیص یا کا مفعول دے ارگلے چھے مفعول پا فیلوان مقدم کن بلے کہ حصر تا اشارہ دا دا دے کی اور طریقہ شوا بل طریقہ مادد ایو چرنگ ایو ایا دا عین بین ہی دلالت کی بتخصیص بانے سڑے لقیت رجلن ای رجلن دا کمال ذکر کی بلا نقطہ بکدا ارگلے چی یا کہ مخ ذکر کن رسو دا عطف کولو داغی گمان بالکل ختم شو کنابدو کے ویلے نابدو کا احتمال اچھ بری بسی معطوف ذکر شی نابدو کا وغیرہ و فلان و فلان عطف امکانو کا نا ارگلے چی یا کہہ رہا ہوں پہ یا کبانے عطف نشی کہہ دے ہاں نوچہ عطف نشی کہہ دے ندار تخصیص درے مطریقہ شوا اور یا کہہ دے پارا مقدم کردے دے کہ مومن لپکا دی چاول نظر دے اللہ تساتی چی معبود دے خپل عبادت بانے نظر نہ ساتی یہ رضا عبادت کو ماں نہ عبادت بستا سوئی اصل نظر پا معبود بانے پکا دے اور دا دلالت کی با اخلاص مانے اخلاص دا بندگے یو اللہ لپکا دے ارگل اس دی کہ مانا تخصیص دا تخصیص مستلزم اثبات و نفی لرا نماند ریدان عبداللہ ابن عباس نے بروایت کی نقل لے نعبدو کا ولا نعبدو غیر کا مستا بندگی کو بل چا بندگی نہ کہوں بل روایت ابن عباس کی رہی لکن واحد ولا نطیع غیرک کہ عبادت تو آتم شامل لے کر من یو تا گنو استان سوا دبل چا اطاعت نہ کہوں بندہ عبداللہ ابن عباس نقل لے کل عبادت فی القرآن فهو التوحید قرآن کی چھ عبادت تین آیت توحید معنی ناغوی نعبدو کی معنی سر نوحدو کا فی العبادات اور دا بڑے تخصیص بانے میں دلالت کو ایاک نعبدو نعبدو کی صیغہ جمع متکلم راوڑے لکن اصڑے خویا اولار دیتے واجی وی چیا کا دا جمع دے ولی راوڑو دی کی شعر دیتا چھ پدی بندگے کی چھ بندگی فرض دا نا آپ طول بندگانو بانے فرض دا یواز پمانے دا فرض بری کے اعتراف دے پہ اشتراک بانے
چې پری عمل کې ما سره نور خلق نور دنیا هم شریک را دای په ذمہ باندې عبادت د الله فرض لکه موانن چې فرض دی دغه دې اشاره وا دارنګه بے ځای وي پدې کې مقصد دار چې نیکان خلق هم عبادتونه کوي زخپل عبادت داغي پر زمن کې داخلوں اغي عبادت کی نظم کو مونږه تعالی عبادت کوم دې د پاره چې الله تعالی دایا قبرین زماداوم قبول کی کا دا توسل جائز ہے خدا پر دعا کی توسل ہونے دعا ہونا دا تلر شید نیکان په مجلس کې کینه په دې نیت باندې چې الله د دې عبادت قبلی چې زمادام قبول کی دا خو جائز ہے په شریعت کې ادا د وسیله په اقسام کې نه داخل چې خلک دې دین وسیله ثابت شون دا وسیله خو موږ مانو خدا خو وسیله نه په شرع کې دا خو په عمل کې شرکت ته اور دومره چې بره کې معنی د برکت شتا چې الله دای پائے کې برکت شي نصاب بره کې بم واشي بیا عین بیدال مادہ دعین بیدال ستو لکھی بلغت کے عین بیدال اگر استعمالی جی او شی ډیر استعمال شي زور شي اصولیږي یو لار باندې خلق زین او ډیر استعمال شي کا خلق کوئی طریق معبد یو جامع شي ډیر استعمال شي برمور تلل شي نو خلق کوئی صوب معبد دلیل دے پرے بانی چې انسان دا اللہ دا پارا یا دا غیر اللہ دا پارا ځان ډیر استعمال کی ډیر مذلل شي نو دې تعبد وی بیا کنه دیو جنا عبادت کے لغتن ماند نہایت تذلل داخل لا دیر عاجزی قول انتہائی معنی شرعی کی بے اختلاف دے تعبیرات ہوں اغا طبیان کی ماران خلکڑی جی چاہے تعبیر کرے چاول چاول وہ جامع تعبیر چانر کرے جامع انتم یو تعبیر لکل عام نقل کرے دا جواہر القرآن دا شیخ القرآن دا پینڈے رحمہ اللہ آ نقل کرے دا یو کتاب دا مدارج السالکین چاوی العبارت و عبارتنا عن الاعتقاد و شعور بأن للمعبود سلطة غیبیة فی العلم و تصرف یقدر بها النفع و ضرر لیکن مدارج سالکین کی منگ دا عبارت نہ مندل ترو سبورے واللہ علم منگ چکل دا کو تحقیق حکم نو شیخ بیا وفات شو رسو خلق نمگا تپوسو کو لیکن آئی دا سپتا کہ دیشی شیعی سرد مدارج سالکین یو نسخی اور پائے نسخہ کی دا عبارت لکلی خزم بنسخوں کی نشتہ ہے ایو کم عالم چی جواہر القرآن را جمع کرو نانم تپوس کرو ناغوی داپد مدارج سالکین پا حاشا کشتا خزمو سردا سے مدارج نشتا منمالی دلے چی دائی حاشی نو کیدیشی جیال عبادت و عبارتن عن الاعتقاد و شعور عبارت تے دے عقیدے و دے علمنا چیزی شعال بندگی کم تدف ما بنے تسلط تے وہ قدرت کی او پہ علم غیب کے نو حاصل خدای نے ډیر مزیدار روزی اگر عبارت عبادات د قلب تم شامل لے عبادات د اندامونو تم شامل لے عبادات د مال تم شامل لے و عبادت بالے عبادت ہی شی دا کارو نکے دا عقیدت ساتھی شی دا معبود واقدار اختیارمن قادر دے و غیردان دے نائک اور بصیر فکل دعائن و تعظیم ینشو من عادل اتقار فی عبادتن کہ دعائیں اور سڑے کی نظر نیاز کی منخت کی قربانے کی چار پارے کی خدا مبارک کی عقیدت ساتھی دے قادر دے عالم الغیب دے مالک دنف ضرر دے خدا عبادت شکر
کہ اللہ لیکن دا توحید و کہ غیر اللہ لیکن دا شرک شا ہمگا دائے تعبیر لکل جامع عبارت اقصر عبادت سے تو لکھی الطاعت ما غایت الخضوع والتذلل عبادت ہوئی طاعت تک خبر منل خسرد نہایت عاجزین خضوع و تذلل سرنگی علا وفق ما کلف به موافق دائے سے سرنگی تکلیف شرعی دے سرنگی امر و نہیں ما اعتقاد الوہیت المعبود ادا عقیدہ ساتے شرشال بندگی کو آ کے صفات الوہیت دی ندایو جامع تعریف دے جامع والے بعض خلق طاعت کی لیکن عاجزی بکی نہیں نو طاعت قول بغیر دا عاجزین دا عبادت نہ رہے لکہ طاعت کی سڑے دا رسول طاعت کی دا امام دا پھنگ فرض دے کنا ہمون قاغت عاجزی دا عبادت نہ کو کرا دا شرک فی الاطاعت تدا نہ رسیخا ذکر پا معصیت کی منگ دائی طاعت بیانا کو دارنگ بعض خلق خضوع کئی عاجزی کئی لیکن طاعت نہ کئی ناصیر کا صوفیہ نو دارنگی بعض خلق طاعت و خضوع دوار کی لیکن موافق دشر سرے نہ کئی کر دام رضی پرے صوفیہ و پبیدتیانوں کے دا عبادت دا اللہ پار عبادت نشر توحید دارنگو ایسی عقیدہ ساتھی دولویت دا معبود ولیکہ عقیدہ نساتی اس طاعت سے رہے اس خضوع دا کفر شرک نہ رہے دا توحید سر منافی نہیں دایو تعریف دے دے دلان نے دیر اقسام داخل لی اقسام دری قسم عبادات قلبی عبادات بدنی ظاہری عبادات مالی عبادات قلبیوں کے مشہور سر محبت دے امید دے اور رجا دا خوف دے قرآن کل کلے اوزے کئی اخلاصم دے توکلم دے نابتم دے تفکرم دے تصدیقم دے نیتم دے بدنی باراسی سر جبی دی سر غوگونو دی سر سترگو دی سر پوزے دہر قوت ظاہری دا پار عبادات شتا ندارنگ عبادت مالی کے مقسام دی عبادت بدنی کی میں آپ پنجہ اقسام جوڑی گی واجب دے مستحب مباح مکروہ و حرام مالی عبادت کی امداشتہ ہے دری تفصیل بیارو سماؤ کو تو بدایا تفسیر کے دے ابن قیم تفسیر چارہ جمع کرے بدایا تفسیر نمی والے خیر پخپلانے لی کلے خود ابن قیم دا کتابون نا چاہ تفسیر را جمع کرو مخ کے مختصر آنے لے نمی خیو تفسیر القیم سڑی کوشش نو کرے پورا یو جلد را جمع کرو روز تو بیا چاہ کوشش کرے دے ابن قیم پا کتابونوں کی تفسیر دیر دے آغیر آجامہ کرائے نا پینزہ جوز جوڑ شول آغیر تو تفسیر بدائے و تفسیر ہوئی دے ابن قیم دیر خفیدی بگے نپائے کہ ماں قتل آغیر دے عبادت 50 اقسام دی واقعدہ سے جوڑی گا سے بعد قلبی سے بدنی و سمالی اور پائے کہ واجب مستحب مباح مکروہ حرام دغتول تدائیہ کا نعبدو لفظ شامل لے چھ خاص سال منگا 50 سوڑا عبادات کو قلبی بدنی و مالی ٹول یا کدا منا دیکھتا سری سکھ شریک نے جوڑو ہاں عبادت قرآن کریم کی بیاد لغت پلیاز باندھے کلد نفس اطاعت پمانا راضی نو کلد ملک پمانا راضی عبد مری تو ہی مملوک تک کل عبد نفس تزلل تو یہ عین بیدال ہاں کل عبدا غضب و نفرت تو ہی لغت کے اور سورہ زخرف کے بیو تفسیر کے ارائلی
ان کان للرحمن ولد فانا اول العابدین. التبار مفسرین و عابدین بمعنی لکھل عانفین. زیم اول نفرت کو ان کے غصہ کو ان کے پری خبر شتاس و اللہ لا ولد وائے. نو کل یو لفظ دے قرآن کریم کے بڑے معنی استعمال شی، لغوی معنی اور غیر لغوی شرعی معنی. دلتا معنی شرعی مراد دا کو تعمیم با کیا گوائے کہ عبادت کی معنی و طاعت دا مال خضوع ادا ټول اقسام د عبادت شامل نرد شرک فی العبادات پٹیلو ټول اقسام سره بڑے کی راضی. وَإِيَّاكَ نَسْتَعِينُ دا عطف دے بما قبل باندے. عطف کی خام خام معطوف معطوف لے کے مناسبت بھی کرنا. دلتا مناسبت دا تخصیص دے عام خاص تے دام خاص تے. بل مناسبت بڑے کسرے دا تخصیص اور تعمیم. دا عبادت لفظ چرے پر اخبل معنوں کی استعانت شامل ہو. لیکن عبادت کی مویل دعا شامل لگا، دعا استعانت و سوال اٹول عبادات دی جبے. لیکن استعانت دائنہ فرد خاص راوڑے دیتا ہوئی تخصیص بعد تعمیم. دا قرآن کی باربیت کے کل راضی من کان عدو للہ و ملائکتہ و رسولہ و جبریل و میکال ور جبریل و میکال دا ملائکتین رسوئے کنا تخصیص بعد تعمیم. دارنگا آیتون کی چی ان الذین آمنوا وعملوا الصالحات، عمل صالح جز دے دا ایمان، لیکن کل دا خاص ذکر کی پس دا آمنا ندا مغایرت نغواری من وجہ من کل الوجہ. تم رضا چی احتمام غواری سنکتا غواری چی دا اول خاص جدا ذکر کر نو دیدے کہ میا کا نستعین دا اولی جدا ذکر کر ذکر چی دا اہم دے گا اہم مسئلہ اہمیت پر بنا دے. یو حدیث نے ثابت تا الدعا هو العبادت، حدیث امام ترمذی صحیح حدیث. دعا بس عین عبادت ہے. ہاں بل حدیث مراوڑے سنن الدعا مخ العبادت ہے، لیکن حدیث پر لفظ بانی ضعیف دے. مخ العبادت دے، مغز عبادت دے. ارگل چھپائے عبادت کے معنی پر دعا کی دمرہ خصوصیت دو دے عبادت ددی اہمیت دو جنہیں دا جدا رہو. دیم اہمیت دا دے پر دنیا کے اکثر شرک چم تخکاری نہ پہ استعانت کے عبادات کی شرک دیر کمی او کئی نو چرتا پٹ پٹی سجدے کئی غیر اللہ تپٹ زے کے. لیکن دا چوی یا اللہ دا یا فلان کی رامدد شی یا علی رامدد شی یا حسین رامدد شی یا بابا رامدد دا خود دنیا کے خکار روان دا. دا شرک دیر کثیر الوقوع در احتمام دو جنے دا مستقل لوڑ دائے دا تردید دا پارا اور دا نکتہ وسوک ددانوی چی یا کا نابدو کی اوزلی یا کوئی نستعین بے بدغ سے اتف کرے دوبارہ یا کا تساجتو ویداد دے احتمام دا پارا چی تاکید دا توحید فی الاستعانت ثابت شی چی خاص تانا مدد غاڑو مدد غفتلو کی تاثر شریک نہ جوڑو. قرآن دے کی یا کبیادہ تخصیصات سلاسو دا پارا وڑے کہ دائیں راوڑ دے اور سرد دے اس پکے خلق لتے ہوئی رسول تخیم کہ دائیں نوی راوڑے خودیو پکے خام خالتے والے. اللہ عذر لرکی چی پرے کتاب سو تائیلنا مکوائے لتمو آئے بس ایاک نستعین وائے خاص تانا مدد غار. نستعین و دعاون نماخوز دے عون میں لکھی امداد کول. استعانت مانس طلب العون طلب دے امداد.
لیکن اور الفاظ مرادفشتہ نصرت دے استنصار مانس و طلب دو امداد و نصرت اکثر آز استعمالی کی شکل مقابلی فانصرنا علی القوم الکافرین مقابلے پر دے کہ استعمالی اوان عام دے کہ مقابلے یہ ہو کہ نہیں تعاونوا علی البر والتقوی ناوسان دے کہ نو نستعین ذکر کہ شدہ عام دے نستن سروتم شامل لے نو پا عام کی فیضت زیادتی دخواست نہ کا یاد آ رہیں گے لفظ توفیق، لفظ دعا، لفظ توکل دے ٹولو تا لفظ استعانت شامل لے. استعانت سمانا منگ تان توفیق واڑو، منگ سان حاجتو واڑو، منگ تاون توکل کو بزم کارو نہ کوا نگر دے استعانت دلان دا داخل شن یا کنستعین ذکر آوڑے بلٹکے دا سنو چلے ٹولو تا شامل ہوئے. یہ اوخ لفظ کی تعمیم دے توفیق غوختل زان سپار اللہ تا مدد غوختل نصرت غوختل بل تعمیم دارے چی برے کی مفعول پرے خیرے محل دے استعانت پرے خیرے یا کنستعین دائے نبی پسشی کے استعانت پسکے نو چاہو برے کے تخصیص کرے ایاک نستعین فی العبادات مخی ایاک نعبدو تیر شکنا اور چاہیلی شنا اللہ عام پر خدن عام وائے کنا ایاک نستعین فی جمیع الاحوال والحوائجین والعبادات غرم دار ہے خودم رضی چی ایاک نعبدو سرین ولی روڑنیز دے اشار دے چھپا داد عبادات کی منگا مستقل نہیں ہو یا اللہ منگا ستا مدد تا محتاج ہو ذکر منگا ویلی یا کنا بدو کے ردو پا جبریو ایو اس کارتا نشکولے ولی نشکولے نو پا یا کنا سائن کی رد دے پا قدریو چی منگا بندگی کو لیکن اللہ تا محتاج ہو پا خپلا بندگی نشو پیدا کولے ذکر داور سر متصل لاوڑے پٹولو حاجاتو کے منگ اللہ تا محتاج آنا دی مدد غاڑو. ابن کثیر دے ہو جنویلی دی کہ ٹول ادیان دے دو کلموں تراجی دی ہاتان الکلمتان ترجو الادیانو کلہا الیہما دا دو کلمی دا سری کہ دا طول ادیانو دا اللہ دا خلاصہ دا آگئی کلی کلی فاتحہ سر دا قرآن دے اور سر دا صورت فاتح دا دو کلمی دی ولی پدے کہ آوئی یا کنابدو کے برات دے دا شرکنا اور پا یا کنستعین کے برات دے دا خپل قوتنا اللہ تزان سپارل دی دارنگ ہوا یا کنابدو کے طول محنتو ندی اور یا کنستعین کے دعا دا دے دو سیزن الدین جوڑی گی. بیادی کہ اگر داو چی استعانت عبادت دے یا کنابدو کے دے داخل لے دوبار ذکر کول دا پار خمق کی مواجی ہوئے لے خبت سوالدار یار کرے چی عبادت موقوف دے پہ استعانت نو پکار داو چی استعانت مخکراوڑے یعنی عبادت والے مخکراوڑے موقوف علیہ اللہ مخ کی ذکر کئی کنا جواب دار نہ مقصد حاصل کدے عبادت نو مقصد مخی کول مخی پکاری چونکہ کلے اسرے مقصد تزان رسین آئیر پارا سوسیلی گوری کنا یا کنستعین ورپسی راوڑو دلالت کی بوسیلہ نو تخصیص عبادت بندگی منگا کو لیکن اللہ تپائے کے محتاج وشی اللہ تزم میں امدادو کے ایاک نستعین دا رد پر شرک فی الاستعانت بانی چی دنیا کے اکثر خلق کی گئی
یا بابا را مدد شي یا پیرا یا غوث را مدد شي پنے کہرو رسے. کل جاہلان خلق ختم شریف کئی یا شیخ عبدالقادر شین للہ نہ ختم کی شامی کی لکری رد کی بائے سوک چرے پری ساختون کی لکی ساخ ورتا ہے وہ پرچون کی لکی امداد کن ازبند غمازات کن در دین دنیا شاد کن یا شیخ عبدالقادر دمخ کارا کفر و شرک پر عالم سرد دینا چھے پمانز کی لگیاری چی یا کنستعین تب ایچے توتیان بھی وہی سا و کئی سا آغیر پارا بیازان لبانے گوئی کنا چنا یا کنستعین دا مقصد دے خاص تانا مدد غاڑو سمانا پلان کی بابانا وسیلہ غاڑو نو بس آغا وسیلہ بزنگو مدد شی ذریعہ بشی دا پار دا مدد دا اللہ کا اللہ پا کیا وسیلے رو کہ گڑیا کا بالذات ذکر کر دا دومر تخصیص باوجود آیا تفسیر عثمانی نے اردو والا افغانستان کی شہد وجودہ کی افغانی تفسیر عام اصل کے عثمانی تفسیر دے پاغے کے او قتلش والعلماء سنون ملاحظات بکیولی دل اعتراضون دائی ملاحظات ہوئی ہاں دے کے اول اعتراض داو آئی لکی شیٹک دے یا کنا سین کی مدد صرف اللہ نہ غاڑے لیکن کشریون نے ایک بندہ دعوت توسل کے پا دعا کے نداہم جائز دے سب پادش سڑی خبرہ مغول کی امیم دے دائی سے دل لیکن سب پادش دعوت کی جائز دے خیر ورمول تعویل راضی ٹھیک دے تعویل پا مقام دے توحید کے ولی دا سموہے میں خبر کا ہے تعویل داو چی اور نیک سڑے دے تا تنیز دے یا اور سر ٹیلیفون نے اور طاقت ہوئے چی مال دعا و غاران دا خو جائز دا ٹھیک دا بائی کتاب کو دا سنی لی کلی ایک خو عام لی کلی مطلق چی نیک سڑے دے دا پا دعا سر توصل کہنو دا جائز دا مڑو تم شامل شو غائب تم شامل شو عرب خلق خود شرک نریزان ساتھ دی کر خبر شو ای تو علماء ہوئی چی برید تفسیرون کی دا دا غلطے دی باب دا اسماؤں سباد گمب کی غلطے دی نئی فیصلہ اکڑا چی بس دا تفسیرون دوارا مغایندہ دا پارانی چاپ کو ٹک دا خزانوں کشتن و تقسیمی ہے خلاصی ہے صرف خان ٹک دا ایال تا تقسیمی کی عدد تیراوڑی بیا دلتا خرچی پا پیسوں باندے خدای تقسیم برے خیرے انشاءاللہ اللہ نو امید شرے کدے حج کی نہیں نو بل حج کے زمان تفسیر و تقسیمی کم مختصر تفسیر جمگلی کلے اگر منظور کرے مخ کے حج کے دل امام پیش کرو مرگی ما سرول تا طلباء علماء اگر دد تفسیر شرے نو بالکل منگ تا مقبول لے ماتے صرف دار چاہیے آگئی کے سغلتے خطائے وغیرہ علم میں لجنہ مقرر کو میں بالکل مقرر کے لجنہ اگل مقرر کرے دو علماء بعض دینوں کی سغلتے منتے تعبیری یا خط آئی ریستلی دی صرف اس دا پات رشدہ چاپ کرے ریاض والو انتا دیر خرسی گیدلتا ہے اس صرف 500 نسخے وعدہ کرے رشدہ روجی لونگ لرولی خیراتی نہ وہ پیسو ندائے بارکی ما آغتاوئی چھے گورا دا اجازت ورکا ہے چاگی چاپ کی ناغراتوئی چھے اور ٹھیک دا آئی دی اور لیٹر رولی کی ماتے ہو طلب زب اجازت ورکم ندائے بیا چاپ کی نو میسٹرے چھے انشاءاللہ آئے بے عام چاپ کی دا افغانی تفسیر پزے افغانان دے غسکی ہی نا آج تفسیر انشاءاللہ آگا دے وہ بیاسی تقسیمی خیراتی پتہ ہے تفسیر کی جہاں سے کلمات کا نا
ایاک نستعین په زیبانه نو په دې ځای کې خو صفا خبرې کوي وهمي الفاظ ولې وایي نو تخصیص د استعانت د پاره دا لفظ بالکل صریح دے دیکھے سائل ماویل تاجد نشتا ادے تو یہ رد شرک فی الدعا میرے کی بیاما مسئلے لکھلیا ہو گو رہے کہ بعض خلق کو استعانت فی الدعا دا پارا صحادیث ذکر کری او ایچی عینونی بقوت ذوالقرنین ویلو ماسر امداد دکے عیسیٰ علیہ السلام میں من انصاری اللہ قرآن کی وہی نستنصروکم فی دین فعلیکم النصر تا خود دلیل دے چھ مدد غیر اللہ نے طلب کو جائز دی دا دا یہودو کار دے رسول اللہ علیہ وسلم فرمائل دا قرآن دا آیتونو تدارو مکوئے بعض پا بعض سرا مدفع کوئے پشانت یہودیانو کنی ہلاک بشے لیدہ چل کئی ذکر دا سڑی نمونگا الزامی تپوس کولے شو چیتا دا آیتون پیش کئے دا جواز دیانات دا پارا یا کنستعین منی او کنا منی چی منی نو تطبیق تو کہ مسلمان نہیں سر زان تا مسلمان میں خود دوڑا آیتون بمانی کنا اور ظاہر کی دوڑا آیتون کی تدارت تعارض دے نو تی جواب ہوگا کنا آسوک چی مسلمانانی منزان تا مسلمانان وایو بفضلی تعالی نمونگا دایت تطبیق کو چی یا کنستعین دا جدا مقام دے وعینونی بی قوتن بندگان تو اللہ جدا مقام دے دا دیو فرق دے آسان مخیرت مائلو دا اللہ دا طرف نہ دا اللہ استعانت اے کہ خدا عقیدہ دے چی اللہ زمگا معبود دے اختیار مند نفی ضرر دے الہ دے کا اور بندد دے چی تو ہے ماں سر امدادو کا مال نصرت را کا کم چی جائز بھی نہیں کہ خدا عقیدہ نہیں چی دے زمان الہ دے مالک دے نفی ضرر و غیب دان دتا عقیدہ دے الوحیت نشتا اور تکشتا فرق دار دویم دا اسباب و مسئلہ را اللہ تعالیٰ نے امداد غاڑو مانسو ما فوق الاسباب ما فوق الاسباب دا مانے چی بے اسباب اسی زمانگ امدادو کی مونگا سر امدادو کی اسباب لالا پیدا کی یا بے اسبابو کی تکولشی اور بندہ خو نہ اسباب پیدا کولشی نہ پا اسبابو کی تاثیر چولشی دا عشر دا اسبابو دلان دی دا بندہ اسبابو تا محتاج دی چھتو ایمان سر امدادو کا بقوت نوصلہ بدل در کی خوراک بدل در کی پیسی بدل در کی من انصاری اللہ کے زمان مرست سو گئے تا مرست ہوئی عیسیٰ علیہ السلام دعوت کو انہوں مرگرم دعوت شورو کرن دیت نصرت ویلی کی انداو سا اگر امداد نے کم دا اللہ نے غفتلی کی کلدی کی احادیث ذکر کی تبیان وغیرہ کی مالائی جوابوں نے کڑی شدے کی حدیث موضوعی دی راوڑی چھ صحرا تلڑشی غم دربان راشی مصیبت نا آوازو کا کیا عباد اللہ یعینون اید اللہ دا بندگانو دا ماسر امدادو کہنا احادیث ضعیف دے بالاتفاق او چاویلی چھ موضوعیم دے او کہ جائز چینو بیا خود اسباب دلان